فات العدا. عندنا كم شهيد طاح من جيش الامام، وروحه بجنة الفردوس ظلت خالدة. جيت لك مولاي وشد لي الحزام، ومو شريف الما يناصر مقتدى، ومو شريف الما يناصر مقتدى. إيه، وبالبطن شيلين، وبالبطن شيلين ما يعجب قائدنا، بالبطن شيلين ما يعجب قائدنا، شيلين ما يعجب قائدنا. علي وياك علي، علي وياك علي، علي وياك علي، علي وياك علي، علي وياك. هلا عليهم هلا، هلا عليهم هلا، الجيش بعده بحيله. هلا عليهم هلا، هلا عليهم هلا، هلا عليهم هلا، الجيش بعده بحيله. هلا عليهم هلا، هلا عليهم هلا عليها الحاقدة، هلا عليهم هلا، العاين القص فينا، هلا عليهم هلا، العاين القص فينا، هلا عليهم هلا، يوسف قلبه فينا، هلا عليهم هلا، يوسف قلبه فينا، هلا عليهم هلا، يوسف قلبه هلا عليهم هلا. جيوش راحت قبلك سلمنا عليها، جيوش راحت قبلك سلمنا عليها، جيوش راحت قبلك سلمنا عليها، جيوش راحت قبلك. شيحاني شيحاني حجي خالد خوال التعب، خوال التعب توصلها. شلونكم خوالي؟ زينين؟ مشتاق لكم اني، وانا زين وبصحه زينه، وان شاء الله احنا على عهد السيد القائد ان شاء الله. لك هذا ايش في هذا؟ لك وين ما لك؟ انت صار لك 16 يوم. وحده وحده ابو اللوز، وحده وحده. وحده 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 وحده. تبا لامريكا الحقيره وتبا خادمها القذور، وليش امريكا الحقيره تضوج من بيت الصدور؟ قلدناك رغم الخوف والممنوع والحسره، جينا زيارتك مولاي نخط فوق القبر ذكره. لا تحتب يا ابو مصافي على الماء عرقتك صصها وعقولها محجره. لبى نداك عاصمة بغداد وحي ذي قار والبصرة والعمارة. ايه السيد قائد وحتى على امريكا، السيد قائد حتى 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 على امريكا، السيد قائد. وحده وحده ابو اللوز. طبعا في بداية الأمر الانتفاضة الثانية تصريح من القوات الأمريكية وبوش، يقول السيد القائد مقتدى الصيد خارج عن القانون. ايش رد لهم السيد القائد؟ قال يزيدني فخرا اني خرجت عن قانون الكفر. فانا ايش اريد اقول لهم؟ يمك بعد قلبي والنور مشي بالليل، بعد قلبي والنور مشي بالليل، وكلها تروح فدوى اسم ابو مأمل. بعد قلبي والنور مشي بالليل، اسمع يا ولد، كلها تروح فدوى اسم ابو مأمل. وليش من مات الصدر دقه ولافته، عمت عيني على ابو مأمل. بيوم طاحت من عمامته وسيد محمد الله هي الناس كانت عمية. سيد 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 محمد الله هي الناس كانت عمية. احبك يا وطن وانا احبك موت، احبك يا وطن وانا احبك موت، وهذا الامر صعب تشكيكه. اذا حب الوطن قام يتسمى ارهاب، انا اول ارهابي عادي امريكا. طغت اهل الكبر وابن الصدر شلها، والشيعة ثوب وشققت والمقتدى شلها، والحوزه من غيرك يا بطل شلها، والعلم عند اهل الفكر ما ينحسب بلسين، وحيد ابنك يا الصدر ما ينغلوب، والضده صارت وجعته مو بالرحى. مقتدانا اش ما صلت يفرح قلبنا ويسر، واحنا بس نحكي باسمك مقتدى ونسر، اش نحكي عنك مقتدى انت اسد وانت والخاناك يا ثال الصدر ما ينحسب منا. ارعبهم ابنك يا الصدر وتراجفوا منا يا الفض على الخلق ماكو ابد منا، من بيت اهل الصدر ما ينحسب فضله، والساكت يخاف العركه مشكلة. خيب الله نظل الناصر مقتدى لو بقت بس قائدي قائدي سيد مقتدى وبداره ما ارضى، قائدي سيد مقتدى وبغاره ما ارضى، لان قاد ونعم البطل ودافع عليه. يلا انصبت لي الشبك وسط الشبك، وقبل لا تنصب علينا الشبك يا ابن الصدر شليه. وهاي جنود ابن السيد، هاي جنود.